بسم الله الرحمن الرحيم نادي عليا مظهر اللجائب تجده عون اللقاء في النوائب كل هم وغم سينجلي بعلي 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 خدايا اهتمام مجلس قبول فرما بانیان ماونین سادات عظام دی توفیقات خیر رزق حلال کاروبارج برکت عطا فرما میرا اللہ اس محنت و انسرام امور فرش ادا ذکر سید و شہداء گریہ ماتم آہ بقا اس عظیم عبادت ثواب علاقے دے جملہ مرحومین جہان تم بے وارث جان والے بالخصوص بانیان دے خاندان دے مرحومین تک پہنچا میرا اللہ درجات بلند فرما میدان معاشر عالم غربت بے بسی و بے کسی باپ بیٹے دا واقف نہیں بنے گا میدان معاشر اچ دھی ماں نو نہیں پہچانے گی میرا اللہ ایسے عالم معاشر اچ محبان امام نو ماتمیان سید و شہداء نو شفاعت بنت مصطفیٰ نصیب فرما میرا اللہ کبیرہ و صغیرہ گناہ معاف فرما وطن عزیز دی محافظت فرما سنی شیعہ نو اتفاق عطا فرما دشمنان سیدہ زہرا نو تباہ و برباد فرما ان مجلسن دے حقیقی وارث بقیت اللہ العظم وارث خون حسین وارث بقی وارث سیدہ امام العصر دا جلدی ظہور فرما قبولیت واسطے صلوات بلند اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم صلوات احباب اہل بیت حاضرین مجلس سہالیان پنڈی شرفاء علاقہ میرے نہایت قابل احترام سادات عظام سنی شیعہ صاحبان ایک ہے انسان دا مذہب ایک ہے انسان دی فطرت مذہب ساڈے وکھو وکھ ہو سکدے نے فطرت ساڈی ایک ہی کیونکہ مذہب دا تعلق عقیدے نال فطرت دا تعلق انسانیت نال انسان دا مذہب جدا ہو سکدا ہے انسان دی فطرت جدا نہیں ہو سکتا میرا مذہب ہو رہے جناب دا جناب دا جناب دا لیکن فطرت سارے دی ایک ہی جیڑی فطرت شیعہ دی ہے وہی سنی دی ہے جیڑی فطر کافران دی ہوئی مسلمان دی ہوئی کیونکہ جتھے جتھے انسانیت ہے اتھے اتھے فطرت ایک ہی میں پہلے واضح کراں مذہب کیا ہے فطرت کیا ہے نماز واجب ہے پڑھنی کس طرح ہے ہتھ بن کے یا کھول کے اے مذہب ہے بہت شکریہ یعنی کسے مذہب وچ ہتھ بن کے روزہ واجب ہے رکھنا کس ٹائم ہے کھولنا کس ٹائم ہے شیعہ مذہب اس ٹائم ہو رہے سنی مذہب اس سحری افطاری دا ٹائم ہو رہے مذہب بدلن نال وقت بدلدا ہے وضو پانی نال ہے اتوں تھلے پانا یا تھلوں اتنے پانا اے مذہب کسے مذہب اچ پانی اتوں تھلے پاؤ کسے چوں تھلوں تو
مذہب بدل نال طریقہ بدل دا ہے، مذہب بدل نال وقت بدل دا ہے، مذہب بدل نال انداز بدل دا ہے، مذہب بدل نال حلیہ بدل دا ہے، مذہب بدل نال داڑی دا ڈیزائن بدل دا ہے، مذہب بدل نال شلوار دا سائز بدل دا ہے. بہت شکریہ، بہت شکریہ. یعنی مذہب جدا جدا، وقت بدلے گا، حلیہ بدلے گا، ٹائم بدلے گا، طریقہ بدلے گا. مذہب چینج کرنے نال بندہ چینج ہو جاتا ہے، لیکن فطرت ایک ہے. جیڑی یارویں والوں کی ہے وہی بارہویں والوں، تراوی والوں کی فطرت ہوئے، ماتم والوں کی فطرت ہوئے، ایشین فطرت بھی ہوئی ہے، یورپین فطرت بھی ہوئی. فطرت کیا ہے؟ بھوک لگنا یہ مذہب نہیں. جتنی شیعہ نو لگ دیئے اتنی سنو. نیند آنا فطرت، پیاس لگنا فطرت، بیمار ہونا. یعنی کچھ کم انسان دے مذہب، کچھ کم انسان دی فطرت. پڑھنا میں کی چاہنا، پڑھنا یہ چاہنا کہ ماتمداری ہوئے گی، گریہ ہوئے گا، معصوماں دا شبی تابوت برآمد ہوئے گا. میں برسرے ممبر دلائل ہاں، چونکہ فقہ جعفریہ قیاس دی فکر نہیں، دلیل دی فکر، اور اے ممبر دلیل لا ممبر. دلائل نال، قرآن نال، حدیث نال، عقل نال، شعور نال، میں برسرے ممبر اتنے شرفا پڑھے لکھے سنی شیعہ دے سامنے دلائل نال ثابت کرنا چاہنا، رونا یا گریہ کرنا اے مذہب نہیں، اے فطرت ہے. بندیاں دے ذہنی چے صرف شیعہ روندے پٹدے نے، باقی جہان تے نہ کوئی روندا نہ کوئی، اے قبیلہ اے ٹبر رونے دا. تو میں ممبر تے دلائل نال میں پروف کرنا چاہنا، رون دا تعلق مذہب نال نہیں، فطرت. تس تے یار بیٹھے ہو، میں بات شروع کروں. احالیہ نے پنڈی کالو شرفا علاقہ میرے پڑھے لکھے بالخصوص اہل سنت بھائی، اگر رونا شیعت ہے تو پھر میرا پہلا سوال ہے، دنیا تے شکم مادر چوں بچہ بہرا کے پہلا کام رون کیوں کردا ہے؟ بہت شکریہ، بہت شکریہ. چلو شیال جم کے بچہ روے، سمجھ آمدی ہے؟ افتخار اللہ زندگی دراز کرے، زبان کلام میں تاثیر مزید ہو. یعنی شیعہ فیملی ال بچہ جم کے روے، سمجھ آمدی ہو گئی رونے نے، انہاں دے جم دے بھی روندے. تے سنی فیملی جم کے تھوڑا جہا احتیاط کرے. چلو سنی شیعہ سیکیاں کو نہیں پرابلم، اہل حدیث ال جم کے تے ٹوں بھی نہ کرے، اتنے تو رونا گناہ ہے. لیکن تاریخ گواہ ہے، ہسٹری گواہ ہے کہ بچہ شیال جم کے روندا ہے، سنیال جم کے بھی روندا ہے، تراوی والوں کا بھی روندا ہے، ماتم والوں کا بھی روندا ہے، انڈیا والوں کا بھی جم کے روندا ہے، پاکستان. چلو اسی غریب ملک نال تعلق رکھنے، ساڈے پاکستانی جمدے آمدیا رون، اگے ٹکر پورا نہیں، اتو اسی میں آ گیا. ہاں کتنے آ گیا غریب ملک، ساڈے پاکستان جم کے بچے رون، ایشین بچے تو ہستے آ وہ ترقی یافتہ ملک کے چنوتے آمدے، ہیلو ہائے گڈ مارننگ میں بھی آ گیا بھائی. لیکن ویکھ لو جم کے اتنے بھی رننا ہے، اتنے بھی رننا ہے، پشاور جمع تاں رننا ہے، لاہور جمع تاں رننا ہے، انڈیا جمع تاں رننا ہے، مسلمان کافر جتھے جمدر. ملا اگر رونا شیعت ہے تو بچہ جم کے روندا کیوں؟ اچھا جڑا نہیں روندا وہ ڈاؤٹ فل ہے، جڑا پیدا ہو کے نہیں رننا وہ مشکوک ہے. جب تک وہ روندا نہیں یقین نہیں ہوندا، اس رونا ہے تو پتہ لگنا ہے ٹھیک ہے، نہیں رونا تو پتہ نہیں بلا کی ہے. اللہ اکبر. اس رونا ہے تو اسی خوش ہونا ہے. ڈانگا لے کے 1400 سال ہو گئے ساڈے تے چڑھے، رون کتھے؟ چوکھا ٹیلی تے جمدے نوں چپ کرا. چپ تیرے کول منٹ دا نہیں پیوندا. چلو اپنے نوں چپ کرا لے، کیوں روندے؟ جیڑا نہیں روندا مشکوک ہے، وہ رویا تے پتہ لگا. یہ مطلب ہے پنڈی والے مردے نہیں روندے، زندہ روندے. چلو میں بنا کے ٹھہا کے افتخار جملہ کھاں، اگر رونا شیعت مذہب ہے
پھر مولوی من لے جمدے سارے شیعہ ہوندے نے ہائے جمدے تے سارے شیعہ بولو حیدری اچھا بچے دی گریہ کیوں ہے بچے دی زبان گریہ ہے بچے دی لینگویج رون ہے بچے کوئی شے منگنی ہے رو کے ٹھنڈے کمبل دیو رو کے گرمی ہے اے سی لاؤ رو بھوک لگی ہے ٹکر رو کے پیاس لگی ہے پانی رو کے یعنی اودی زبان ہی رونا ہے اچھا پھر عجیب اتفاق ہے کہ چیز دی طلب بدلی ہے رون دا لہجہ نہیں بدلیا نہیں میں نہیں سمجھا یعنی گرمی وچ وی اسے لہجے نال روندا ہے سردی وچ وی کمبل لینا ہے تاں وی اسے لہجے وچ اے سی لوانا ہے اچھا کہ تواڈے ال کمبل دی واری ہور لہجہ رون دا اک کوئی ٹیون پھر ماں نو پتہ ہوندا ہے اکثر تو ویکھیا ہے بچہ اندر ہوندا ہے ماں ویڑے کم لگی او سردی لگ گئی حالانکہ اس ٹاں کیتی پھر ہن بھوک لگ گئی اسے لے جی ٹاں پھر کیتی ہن بھوک ہے یہ ماں نو کیویں پتہ ہے ماں دا کنیکشن ہے ماں پتر دے لہجیاں تو واقف ہے ہن پتہ لگ گئی اللہ کیوں آکھے میں تیرے نال 70 ماما تو زیادہ پیار کرنا ماں تیرے لہجے جان دی ہے میں تیریاں نیتاں جا میں تیریاں نیتاں کو مہربان اللہ زندگی دراز اللہ زندگی دراز بہت شکریہ اچھا میں امام دا فرمان پڑھیا کہ بچے دے رون دا سبب کی تیرے امام دا فرمان ہے کہ پہلے سال بچے دا گریا پیدا ہوندیاں پہلے 4 مہینے بچے دا گریا توحید دی گواہی ہاں وہ اپنی زبان وچ لا الہ الا اللہ پہ پڑھدا ہے اودی زبان ہی رون ہے یعنی پہلے امام دا فرمان پہلے 4 مہینے بچے دا گریا اودی توحید دی گواہی پہلے سال دے دوسرے 4 مہینے بچے دا گریا والدین دی نہیں محبت محمد والے محمد دی چھتا گریا یعنی پہلے 4 مہینے توحید دی گواہی دوسرے 4 مہینے یعنی 8 مہینے تک بچہ محبت محمد والے وحدت محمد دی چھتا پہلے سال دے آخری 4 مہینے بچے دا گریا والدین دی مغفرت واسطے ہون پتہ لگ گئی جیڑا بغیر گناہ دے بچہ فوت ہوندا ہے جنت کیوں جاندا ہے محب اہل بیت جنت ہی جاندا ہے ہائے ہائے بہت شکریہ بہت شکریہ تو رونا فطرت شیعت نہیں اگر رونا شیعت ہے تو پھر جہان تے جتھے بچہ پیدا ہوندا ہے او جمدیاں روندا کیوں ہے صرف شیعہ دے رون باقی کیوں روندے نہیں دا مطلب ہے بچے دا گریہ دسدا ہے اس دا تعلق مذہب نال نہیں فطرت رونا گناہ ہے رونا بدعت ہے رونا حرام ہے کس آکھیا ہے مولوی صاحب آکھیا رونا حرام ہے گناہ ہے بدعت ہے تو پھر میرا دوسرا سوال اگر بقول ملا رونا نہیں چاہیے رونا بدعت ہے حرام ہے اللہ قرآن وچ رون دا حکم کیوں دیندا ہے بیان میرا تمام ہو گیا گریے دا حکم کیوں ہے بندے پوچھتے ہیں رون کتنے لکھے ہے لیاؤ قرآن میں بھی کھا جانا رون کتنے لکھے ہے آیت میں پڑھ دینا تسلی تو کر لا بسم اللہ الرحمن الرحیم فل یزحقو کلیلم ول یبکو کثیرا اللہ کرے اے میرا بندہ ہسیا تھوڑا کر رویا زیادہ کرا ہے یہ روایت نہیں بھائی سورہ توبہ دی آیت فل یزحقو کلیلم ول یبکو کثیرا ہس تھوڑا تم بھی نہ رونا بدعت ہے تے حرام ہے اللہ بدعت اور حرام دا حکم دے رہا یا پھر بچنا ہی تے اکو ہی آپشن ہی آخ اے آئے تے شیعہ واسطے آئی ہے ٹھیک تے جے قرآن انسانیت دی ہدایت ہے تے پھر انسان بن کے رونا کرنا آئے ہائے
پھر اللہ آخر ہے اللہ مینشن نہیں کر رہا فلان فرقہ روے تو فلان نہ رو کتنا رونا ہے کوانٹٹی کتنی ہے ہسن تو زیادہ فار ایگزامپل میں دن چ دو واری ہسیا وہ دو واری ہسنا حلال تا ہے اس دن ترے واری رواں بھی میری بات ہی نہیں سمجھ آئی چوکن کھلو کے لطیفے سن کے ہاتھ ہاتھ مار کے ٹھا ٹھا کر کے ہسن والیا ہوش کریں یہ ہاسے تیرے گل پہ جانے یہ تیرا ہسنا حلال تائیں اس تو زیادہ گریا ہوئے تھا. اچھا کتنے دن رونا ہے یہ بھی قرآن چ مقدار کتنی ہے ہسن تو زیادہ لمٹ کتنی ہے مکھنالی میں پڑھیا فاضل کیتا ہے مبتدیات تو واقف ہاں میرے ریلیٹڈ کچھ جڑے مسائل میں تھوڑے بڑے جاننا گرامر صرف ناو عربی تو میں تھوڑا جا واقف ہوں چیلنج میرا اگر گرامر دے حوالے نہ میرا ترجمہ غلط کر جائیں تھے یزحقو صیغہ فعل مضارے یبکو صیغہ فعل مضارے ترے زمانے نے ماضی حال مستقبل گزریا موجودہ آون والا مزارے واحد سیگے جی دے دو زمانے نے موجودہ بھی آن والا بھی جی تھی این جی میرے ویکنا تو میں کتنے سمجھا تھا فرش ہو جا مشکل جی مہربانی بس تھوڑی جی مدد فرما اچھا بہت شکریہ. ایک دفعہ پھر میرے نال تامن فرماؤ ترے زمانے نے ماضی حال مستقبل گزریا موجودہ یہ انگلش ٹینس اسی پڑھے ہاں وہ کتنے نے 12 بولے کون میرے خیال میں ہی پڑھیا لکھے بچ وہ سنیا دے بھی 12 نے شیا دے ٹینس 12 ہی نے یارویں والے 12 نے بارہویں والے وہ کیوں 12 نے وہ انگلش کا ایک قانون ہے بےعین ہی عربی کا بھی گرامر قانون ہے اس کو صرف ناو آ دیں وہ جی شیاں کی وہی صرف ناو سنیا دی میں اس صرف ناو دے زاویے نال ترجمہ کرن لگا یبکو صیغہ فعل مضارے مولوی دے سر تے قرآن رکھنی مت سمجھے جا کر غلط پہ پڑھتا ہے جس مولوی تے تین یقین ہونا کہ شاہ ساڈے پنڈا ترجمہ کر گیا ہے یہ مزارے سی گئے این گل آکے گئے این پھر شیعہ ہونا جرم نہیں ہوتا یبکو صیغہ فعل مضارے امر یہ ترجمہ بنتا ہے آج بھی رو آئندہ بھی رویا کر آئے ہائے ہائے ایک دن رو کے چپ نہیں کرنا کنٹینیو مسلسل ڈیلی بیس جدو جدو ہسنا ہی ادو ادو رونا ہی آج بھی رو آئندہ بھی رویا کر داد کتنی ہے پھر جملے دے بعد پتہ لگتا ہے ان ترکھڑیاں تسیں پھڑیاں ہوندیاں نا جا کر بھی پھڑیاں ہوندیاں جی تسیں من پوری نہ دیتی ہتھی شتی نہیں میں پہنا علاقہ ہے میرا تو وچوں من تکلیف آنی جی اس ٹائم جتھے اسی بیٹھے ہیں اس زمین سیارہ ہے اس سیارے زمین اتے 206 ملک نے کتنے 206 کنٹریز نے دو ان ایک ساڈا پاکستان میں 206 ملکاں چ اس ٹائم تک 4200 مذہب ہے 4200 مذاہب نے مختلف ادیان اذہان نظریات دے لوگ نے جا شاہ دا چیلنج ہی سانو بدتی آخ لے شیعہ نو کافر آخ لے سان غالی آخ لے مشرق آخ لے ماتمی جو دلی آخ لے کلا میں لا چلے پلٹ کے بھی کھانا
میں بان کھڑی کر کے چیلنج پیا کرنا 206 ملکاں چوں 4200 مذہباں چوں اس آیت دے تناظر وچ مسلسل رو جیڑا قبیلہ روزانہ روندا ہے او صرف شیعہ ہی ہائے ہائے بہت مہربانی بھائی بہت مہربانی بھائی ایک دفعہ سارے بولو حیدری بہت شکریہ بہت شکریہ روزانہ رو آج بھی رو آئندہ بھی رویا کر پوری دنیا تے اس ٹائم اس آیت دا مصداق صرف شیعہ مسلسل گریا او صرف شیعہ کر تے حکم خداوندی یہ مولوی دا فرمان نہیں اگر رونا حرام ہے بدعت ہے تے اللہ کیوں پیدا روزانہ رو اگو پھر تیری مرضی اطاعت ملان دی کرنی ہے یا خدا دی کرنی ہے میں روایت نہیں پڑھی میں آیت پڑھی ہے میں ترجمہ کر کے بکھا مسلسل رو اچھا رون دے بارے تحقیق کی ہے ریسرچ کی آنسو کتوں آمدے محققین دی ریسرچ ہے کہ عورت دے آنسو پلک پیچھے نے مرد دے آنسو جگر پیچھے نے مرد ہائی میں نہیں رو سکتا عورت بیٹھی بیٹھی لیکن مرد آنسو جی یہ تحقیق مرد آنسو جگر پیچھے اندر دی سٹ لگے اندروں مرد دکھ دے نا تے پھر دے آنسو آم دے او پیدا روزانہ رو پڑھے لکھے تو زیادہ ہیں علم تیرے کل زیادہ سی تے ذاکران پڑھ لوگا میرا سوال ہے کتھے خدا روانا چاہتا ہے روزانہ بھائی مجلس تمام ہو ہتھی پہنا تے دین نہیں افہامو تفہیم یا من لو یا منا لو تیرے کو دلیل وزنی ہے کھڑا ہو کے دے قبول نہ کرا میں سید ہی نہیں جی میری دلیل وزنی ہے تے پھر زد لے کے قبر چ نہ جا عقیدہ لے کے جا یار خدا کتھے روانا چاہتا ہے موقع کہڑا ہے جہے میں گنے نے نا موقع وہ تر ہی بنتے ہیں جتنے سانو رون آمد ہے اتر موقع فوتگی تے فوتگی تے بھی رون دا حکم نہیں ایس آیت دے تناظر وہ ادھر روزانہ رو فوتگیاں روزانہ تے نہیں روندی جوان پتر فوت ہے رولا فرمائے نہیں جوان بیٹے دی موت تیرے واسطے مصیبت ہے مصیبت تے صبر کریں گا میں اجر دیاں گا یہ مطلب ہے اتھے بھی رون دا حکم نہیں جیب کٹی گئی ہے زیرو تے آ گیا لاس ہو گیا بالکل غریب ہو گیا ڈاکہ پہ گیا رولا آواز قدرت ہی نہ مال دا نقصان جان دا صدقہ ہے رازق میں اے آنیا دوانیاں واسطے نہ رومی میں ہور دے دیا مسبب الاسباب میں یہ مطلب ہے پیسے دے لاس تے بھی رون دا حکم تے ویسے بھی چوریاں روز نہیں ہوندی ہیں تے ہونیاں بھی نہیں چاہی دی ہوں تسی اچھا ذاکر میرے مولا دے مدہ خان آجو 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 اللہ زندگی دراز کر ماتمی آگے میرے بادشاہ تیسرا موقع بیماری لا علاج مرض وچ مبتلا ہو گیا مولا معاف کرے ڈاکٹر آکھے بچنا شچنا کونی ہوں دیہڑے ہی نہیں گزار لے میرا اللہ تسی آکھے رویا کر رونا ایتھے بنتا جے بیماری ہے تے لا علاج مرض فرمائے نا میرا بندہ یہ بیماریاں تیرے گناہ دا کفارہ ہے میں اس سے بہانے تیرے گناہ واش کر رہا ایتھے دنیا تے لے چوتھا موقع دس کی تھیرون بن دی موقع تر ہے ہی نہیں جڑے میں گنے فوتگی تے صبر کر مال دا نقصان جان دا صدقے بیماریاں تیرے گناہ دا کفارہ ہے اون جدا روزانہ رو جج بنی سنی شیعہ نہ بنی دیرے دار پنچیت بن کے من فیصلہ کر دے حکم خدا دے ملنا دا نہیں کتھے پھر روئیے بھائی تے رون آمدا ہائیں مائیں ہیں نہیں تو پیدا روزانہ رو ڈیلی بیس سے رو روئیے کتھے خطبے دے بعد جڑی میں آج پڑھی یہ من سمجھ آئیے میں جناب نو سنا دینا میرے ذہن وچ کتھے خدا روانا چاہندا ہے چھواں سپارہ پہلی آیت بسم اللہ الرحمن الرحیم لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم رونے تے کسے مظلوم نو یاد کر کے رو بہت شکریہ بہت شکریہ لا یحب اللہ الجہر بالسوء من القول
اللہ ہائے ہائے کر کے واویلا کر کے بے بس ہو کے باواز بلند رونا ہائے او کر کے رونا پسند نہیں کردا الا من ظلم، لیکن اتھے پسند کردا ہے جتھے کسے مظلوم تے ظلم ہو رہا، یعنی کسے مظلوم دی حمایت وچ رون نو اللہ پسند ہے، او اچا اچا رو تے دب دب کے رو ہووے کسے مظلوم دیا۔ اسی غلط ہاں تو سمجھا لے، نفرت مسئلے دا حل نہیں، تیری نظریں چی شیعہ غلط ہاں، تو آکھے امام حسین شہید ہوئے نے شیعہ نو خوش ہونا چاہیے رتبہ شہادت دا کربلا لے پا گئے نے، تسی حال حل پائیے خوش ہو سید و شہدا دے رتبے، تو غلط برین واشنگ کیتی ہے، اسی کربلا لے نو شہید سمجھ کے نہیں مظلوم سمجھ کے رونا، مظلوم دے رونا اللہ حکم دے، ہاں او دا ٹیکنیکل سلوشن ہے او دا شرعی حل ہے، اگر تیرے ذہنی چے کربلا نہیں رونا چاہتا اسی چھوڑ دینے اس دا حل ہے کہ نہ تو وڈا کوئی مظلوم بکھا بولے نہیں تسی بھائی اسی غلط آنا، اسی کربلا لے رونے ہاں تیرے ذہنی تے نہیں، اللہ پیدا ہے مظلوم نو رو، تیرے ذہنی کربلا لے مظلوم ہی نہیں، رونا تے ہے روزانہ رونا، کوئی ہور وڈا مظلوم بکھا آل محمد تو وڈا ہوئے تسی تے حال حال پائیے ظلم تے اتھے چوکھا ہے اصل نہ رونے تے جو کوئی نہیں تے پھر پنڈی کالو والے خدا بھی چاہتا ہے کوئی تے ہوئے جڑا ان روے جدی لاش تے سکیاں بہنا نہیں رو انج لنگ گئی ہے جی میں مسافر لنگ دے میں انج ٹر گئی ہے جی میں لگتا ہی کچھ نہیں، یہ مطلب ہے توحید چاہتی ہے کوئی فرزند زہرا نہ روے کوئی مظلوم حسین نہ روے، میں لکھ لکھ والی بس میں اپنی منزل تے پہنچ گیا، میں بہن دے قریب ہوں، کسی طریقے کربلا پہنچو رون آوے تے امام حسین دی اما پاک کولوں زواری منگو، تہاڈے دعوے نے تسی آل محمد نال جھگڑا کرو پیار کرتے ہیں تھوڑے نال، تجھے آنکھوں مل کراؤ زواری پیسے نال نہیں انہوں دی منظوری نال، تیرے چھویں بادشاہ فرما دے نمک نال کھا لی روٹی، میرے جد دادے دا ضرور زوار بنی، بڑا پروٹوکول جے پنڈی کال والے قسم یا علی دی قبر اچ میدان معاشر اچ حسین دے زوار دی بڑی عزت، کسی طریقے کربلا جاؤ، جاؤ کربلا میرا جملہ تو یاد آئے گا، مولا متقیان دی زری دے باہر جاؤ گے اسرے دخول پڑھو گے پھر تو یاد آئے گا شاہ کی پڑھے یا السلام علیکا یا اول المظلوم، اے دنیا دا بہت بڑا مظلوم میرا سلام، مظلوم دے رون دا اللہ حکم دے رہا ہے، میں پہلی باری گیا تے میں پڑھ کے چونک گیا، جتنے اسرے دخول زیارت نامے نے نا یہ تیرے چھویں امام وضع کیتے ہیں فزیکلی پریکٹیکل ہر زری تے آئے نے، میرے چھویں امام آ کے پھر ایتھے اے جنے دخول پڑھو ایتھے اے پڑھو ایتھے اے پڑھو، یہ مطلب چھویں فرمایا میرے دادے نو مظلوم اول آ کے رو، میں پھر بڑا حیران، اسی ذاکر لوگ نا اسی وچوں چیزاں لبنے اسی تے سنیا یہ حسین مظلوم ہے، کیڑا وڈا ظلم ہے جڑا علی تے ہوئے تے حسین تے نہیں علی مظلوم اول، تُسی پڑھے لکھے لوگ بیٹھے ہو جڑی حدیث مصطفیٰ ہے نا ابو ہما افضل من ہما، یہ ترجمہ صرف یہ نہیں کہ علی پتران والو فضائل چ بلند نہیں، پنڈی والے علی مظلومیت بچ پترا تو بلند، ہوں تیری ہائے نکل جائے گی، کربلا ظلم دی انتہا ہوئی ہے، وہ ظلم نہیں جڑا کربلا نہ ہوئے، لیکن لیا قرآن میں خدا اہل بیت دے گھر کھلوتا سیداں با وضواں بڑا ظلم ہویا کربلا، نو لکھ بدماش کھٹے نے 36 ملکاں دے حرامی درندے لالچی کرائے دے قاتل، ظلماں دی انتہا ہوئی ہے، لیکن جد تک میرے بادشاہ حسین زندہ رہے 900,000 چوں کسے بغیرت دی جرت نہیں ہوئی شبیر دیاں بہناں دے خیمے آلے وچ جے ہائے کریں تے علی او مظلوم ہے جڑا ویدا رہیا زہرا مریندی رہی، میں صدقے آواں میں صدقے آواں میں صدقے آواں، علی او مظلوم ہے جدے ویدیاں بندیاں بتول لما رہے ہیں، اج پھر بندے گلاں کر دین پھر علی بزدل سی
یہ شیعہ توہین کر دے نے علی نے پھر اقتدار ملے ہے تے کیوں نہیں پھر علی بدلے لے اسی آل محمد نو اپنے مزاج نہ سوچنے ہوں میں جملہ کھاں علی ملہ مزاج نہیں علی توحید مزاج ہے نہیں تو غلط سوچے نہ لو تیرے میرے ذہن وچ بہادری دی ڈیفینیشن ہے ہاتھ پوے تے کسنا لے لو ہوں ایس ایچ او ساڈا اپنا ہوں میں ایم این اے ہوں پی ہوں کون ہے میرے اگے کھلونے والا ہوں تے میں پچھلی وی کسنا لینی نہیں بہادری نہیں بہادری یہ کہ اقتدار رکھ کے پھر کچھ نہ آخنا چلو تو تے علی نے بزدل آخ رہے جی زہرا مری بھی حق کھو لیا نے کیوں نہیں نے پھر لیا میں اگر تیرے تے سوال کر دیا ابلیس دی اوقات کی خدا دے سامنے اللہ دے سجدہ کرو تو میں نہیں کردا اللہ ہتھی کیوں نہیں پیا علی نے بزدل آکھنا لیا علی دا خالق اللہ ہے اللہ پھر بزدل ہے کی اوقات ملاؤن ابلیس دی سجدہ کرو تو نہیں کردا ہو سکے زندگی بتا کیا کرنا ہی تیرے بندے گمراہ کرنا ہے اللہ دل ہے یہ مطلب اللہ ڈرے ہے خاموشی بزدلی نہیں اللہ ملا مزاج نہیں علی علی توحید مزاج ہے قدرت رکھ کے پھر ڈھلی دے رسی ڈھلی کر دینا جا ٹل لال ہے جڑے میرے نے تیرے آکھے نہیں لگن گے ڈھیل اس واسطے دیتی ہے پتہ لگے رحمانی کتنے نے شیطانی کتنے اتھے ہی علی بدلے لے لینا تو اج دشمن سید آدھا کے بڑھنا ہے آؤ میں دساں علی دی خاموشی کیوں آئی اج میں ولایت دا راز دین دساں علی کیوں چپے میرے بادشاہ اکثر اپنے ہتھوں نوں ویکھ کے روندے نے امیر المومنین تنہائی چ رو رہے نے سلمان پیر نپے نے یا علی اینا ہتھاں دے سی فضائل پڑھ پڑھ کے نہیں رجدے کیوں پڑھ دیو ید اللہ ہی ہتھ نے فرمائے دین ہاں اس نال میں بدر فتح کیتا ہے احد خیبر خندق میں صاحب ذوالفقار آن تے یا علی روندے کیوں فرمائے دین ہاں میں دس ہاں 11 ہجری 28 سفر شہر مدینہ میرے آقا مصطفیٰ دی زندگی دا آخری دن میں کول بٹھا کے دینے یا علی میں ٹر چلے ہاں تیرے واسطے کچھ احکامات نے میں کہے میری جان قربان بادشاہ تھوڑا حکم حکم خدا ہے فرمیندے نے حکم آ گیا علی نو تیرے بعد اس کو حق کھولیا جائے گا علی تلوار نہیں چلائے گا سلمان میں کہے ٹھیک ہے تھوڑا حکم ہے میں تلوار نہیں چلاؤں گا فرمیندے دوجا حکم ہے یا علی تیرے واسطے ہن کریم میری بیٹی دا بھی حق کھولیا جائے گا تو تلوار نہیں چلائیں گا میں کہا ٹھیک ہے خاموش کیوں ہے علی پر میں نے سلمان میں اوکھا ہو گیا میرے موڑے تے اترا کے دن اللہ پہ آدھا علی نوا خامی ہن کریم زہرا زخمی ہو جائے گی تلوار نہیں چلائے گا انہا ہتھا نوے کہ دن روندہ تایا میں حکم خدا و اطاعت مصطفیٰ دا پابندہ ورنہ ایک ہی تھے لکھے ہاتھ بھی نال نے تے بندے زینب دی مانو میں مار دے ایک ہی تھے لکھے اے مظلومیت علی دی اللہ اکبر مظلوم دے رون دا حکمیں اس گھر نو بڑا ماریا نے دو نو زیادہ ماریا نے دو دا نام فاطمہ ہے میں قریب تو حکمین شروع کراں میرے چھویں بادشاہ بیٹھے نے تے ایک بندہ ہے یا ابن رسول اللہ میرے ال بیٹی ہوئی ہے فرمایا مبارک ہوئی تے پریشان نہ ہوئی اے رحمت ہی میرے نانا فرما دینا دا بادشاہ میں نے یقین ہے تے کیوں آیا دا جی میں دل کیتے نا تسی کدی رکھو نا تے نصیب بانی ہوئے فرمایا فاطمہ نہ رکھ یہ تیرے میرے واسطے بھی حکم ہے بلکہ سلام نال اتنا پیار ہے میرے بادشاہ حسین دا فرمان ہے اللہ من ہزار پتر دے وے ہر پتر دا نام بابے دے نام دے علی رکھ دے ہزار من اللہ بیٹی دے ہر بیٹی دا نام ماں دے نام دے فاطمہ رکھ
اور شبیر دیا ساری دیاں دا نام فاطمہ ہے. فاطمہ نام نال آل محمد نو بڑا پیار ہے. فرمے دے نام فاطمہ رکھ بختان لی ہوئے گی. جس گھر فاطمہ نامی بیٹی وہ تھے رحمت ہوں دیئے. ادھر لو مولا ادھے بعد وہ فاطمہ نہ ہوں گیا. ادھے بعد میرے امام رون لگ پے پنڈی آلیا تیرے میرے چھوے امام دی داڑی چوہاں سو ڈگڑ لگ پے قدمت اطلاع کدا یبن رسول اللہ میں ہی نہ رکھاں گا رننے کیوں اتھروں پہنچ کے ادھر ایک منت کرنی ہے. جی حکم. فرمائے جدہ نا فاطمہ آیا انہوں ماری نہیں. میں صدقے ہوں جتنا پیار آل محمد کیتا ہے مسلمان نے انہوں ماریا بڑا ہے. دوہاں دا نام فاطمہ آئی دوے اپنے بابا نو بڑیاں پیاریاں. ایک 18 سال دی ہائی ایک 4 سال دی ہے. جدہ ہونے شبیہ تابوت برآمد ہوگا انہوں دا نام بھی فاطمہ ہے. سکینہ نام نہیں. تھک کے آمدے نے میرے بادشاہ توحید دیاں ڈیوٹیاں تو تھی دھی سینے تے لیٹ دیے تھے آدھے نے تھکاوٹ مک گئی ہے. ہاز ہی سکینہ یہ میرا سکون پتر ہے. انہوں دا نام فاطمہ ہے. دوے اپنے بابا نو بڑیاں پیاریاں نے. ایک مصطفیٰ دی دیئے ایک سید و شہداء دی دیئے ایک 18 سال دیئے ایک 4 سال دیئے. ہائے کرنے جملے تے دعا فاطمہ نو اتنا ماریا نے دوے بڈڑیاں ہو گئی. 18 سالاں دی وی ضعیفہ ہائی 4 سال دی. دعاں فاطمہ نو مسلمان نہ مارے. ڈر رہا میں ذاکر بھی انسان ہے ساڈے اندر بھی گوشت کا دل ہے. بعضی دفعہ پڑھ کے سوچی دے کیویں ممبر تے پڑھنا ہے. امتحان ہوندا ذاکر دا. اگو پھر بندے دے نے سخت پڑھتے نے. اٹھ کھڑا ہو میں مصائب نرم وکھا میں پڑھا. جدا نام مصیب سخت ہے بھائی سخت ہے تے 40 سال سجاد رات رونا ہے نا. مصیب سخت ہے تے آج تک بقیت اللہ پردے چ رات رو رہے نا. مصیب نرم نہیں. ہاں یہ علیحدہ بات ہے. میرے مزاج کیڑا جملہ سخت ہے تیرے مزاج کیا. میں بہت سخت جملہ آکھن لگا معاف لیکن میں حقیقت پڑھ رہا ہوں. دوانو مسلمانہ مارے اتنا ماریا نے دوے بڑڑیاں ہو گئیاں. جڑا جملہ میں ڈر ڈر کے افتخار پڑھ لگا دعا فاطمہ نو مسلمانہ منہ تے مارے جنہ دی ہائے نکلی ہے. وڈی دا چہرہ بھی زخمی ہائی چھوٹی دا چہرہ بھی زخمی ہائی. میں صدقے ہوں وڈی بھی منہ چھپاندی ٹر گئی نکی بھی منہ چھپاندی ٹر گئی. وڈی پتروں تو لکاندی رہی نکی سجاد تو چھپاندی رہی. او میں شہنشاہ لکھوی صاحب ہے جملہ پڑھے میں سنا ہوا لازمی. ادھے نے میں کسی مومن گل سنائی. ادھے نے میں کچھ مومن آدھے جی میں صبح دفتر جان تو پہلے گھر بیٹھا ناشتہ کر دیا. میری بیوی نال کوئی بحث ہوئی ہے کسی معاملے اس ضد کی تھی. من غصہ لگ گیا کہ بلا میں بیوی نے چاٹ ماری. وہ روندی دوجے کمرے چ میں غصے نال ناشتہ چھڑ کے دفتر. 3-4 گھنٹے دے بعد میں نے احساس ہوئے غلطی میری ہے. غصہ حرام ہے. نبی فرمائی حرام حالت ہی جڑا بھی ہوئے حرام ہوتا ہے. تے میرے کو غلطی ہو گئی ہے. ادھے نے جس لے میں کول مانڈ ہویا تو میں اپنے آپ آکھے نہیں غلط میں ہوں تو میں معافی منگنی. شامی 4-5 بجے گھر گیا. اس من محسوس ہی نہیں کرایا جی میں ہوئے کو نہیں. انہیں کھانا روٹین پانی چائے. میں کہ نہیں موت کسی ٹائم آ جانی ہے. توں بی بی پاک دی نوکرانی ہے. میں حسین دا ماتمی ہوں. پھر مالکان دی بارگاہ کھلونا ہے تے غلطی ہو گئی ہے میری غلطی ہے تے دلوں معاف کرنا ہے. اے جڑا اسی لفظ سوری بنایا نا یہ فارمیلٹی ہے نہیں. جدا دل دکھایا نا وہ دل دے قریب ہو کے معافی مانگو. سوری کوئی ازالہ نہیں. ادھے میں آکھے میں معافی منگنا تو بی بی پاک دے نا تے میں اندروں معاف کر دے. ادھے جلے میں تریجی واری آکھے تو رو پیا دی بس ٹھیک میں معاف کر دیتا لیکن ایک میری منت اجمان. میں کہ تو منوا. میں کہ کوئی گل منوائے گی. یاد ہے کہ بلا جو رو پیا دیے اگوں بھی کٹھے رہنے تو مر دے تن پھر غصہ لگ جانے.
اج حسین دا واسطے ایک میرے نال وعدہ کر اج دے بعد میں مار نہیں وکھرے لے جائیں دھیاں دے سامنے کیوں اگر تو تے ٹر گئے میں چپ کر گئی ہوں او ویکھ لے میریاں حالے پیاں روندیاں جاؤ پنڈی کال والے قرآن لیا میں سر تے رکھ دینا دھی ویدی رہی ہے تے ماں مریندی رہی ہے نکے نکے ہاتھ بن گیا دیے نہ مارو میری اماں نے مرحبا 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 میں صدقے ہوں میں صدقے ہوں میں صدقے ہوں ایک وین کریے حصہ ہو گیا سیدہ پاک راضی ہو جان بس نبی زادی کرم کرنا میدان معاشر ساڈا دامن خالی ہے تسی کریم بابا دی بیٹی ہو اپنے پتران دے عزاداراں تے کرم کرنا سنتن حال نہ چھوڑنا وڈی روندی روندی مدینے رہ گئی نکی روندی روندی شام وڈی پتران تو منہ چھپاندی رہی نکی سجاد جتھے مار دیاں سیدو ساجین دے سامنے نہ رو دے ایک اوپر دے چ بیٹھی میری بیٹی بہن جو ملا سمجھے گی اللہ انہاں دے مزاج بنائے نے وس لگ دیاں غریب ہرا تے بہن بوجھ نہیں بن یعنی انہاں دے مزاج ایسا ہے غریب جب ہرا ہے تے فیملی چ بہ کے نا گل رکھن واسطے کسے شاید دی لوڑ نہیں تے دسیں ان ہے ضرورت جھوٹ بول گیا کہ گی نا اگے بھی تہاڈا دتیا تے خدا دا بڑا ہے لوڑ پئی تے تہانوں ہی دساں گے آپ بھوکھی رہ کے تسی رہ کے پتہ سے آپ کھان جو آپ کو نہیں مل کتے دینا جھوٹ بول گئے گا کیونکہ سب کچھ ہے تو اللہ چوکھا دے وس لگ دیاں غریب ہراواں تے بہنا بوجھ نہیں بن دیاں شاید ہی وجہ کربلا تو لے کے شام تک جتھے مار دیا سجاد دے سامنے نہ ہی مارنا منہ پراں کر کے وکھرے ہو کے رو کے سجاد دے سامنے اتھروں پہنچ کے آ گیا دی میں ٹھیک ہاں تسی ٹھیک ہو نا تہانوں تے نہیں نہ ماریا سجاد دے نہیں ادھی میں ٹھیک ہاں کتنا تو ہائے کرنی ہے سارے رستے صابر بابا دی صابرہ بیٹی منہ چھپا کے لک لک روندی رہی شام شہر دا کوئی چوک آیا ہے پتہ نہیں ظالمہ کتنا مارے حسین دی دھینو جڑی سارے رستے آ دیئے میں ٹھیک ہاں بے بس رنی ہے تے رو کیا دیئے میں نہیں دسنا سجاد لیکن ہن میں مک گئی ہاں سجاد میں نہیں یادی میں نے نہ مارے اس نے آنکھوں میرے منہ تے نہ مارے تیری قسم ہے میرا سجا رو آفرین ہے بھائی آفرین ہے بھائی آفرین ہے بھائی چلو تسی جڑے سنو تو ایک جملہ میں ہو رکھاں اودے بعد ایک مینڈ کریے 84 بچے جس لے کربلا تو شام قافلہ لے گئے نے نا 84 بچے اس قافلے چ کلی معصومہ نہیں لیکن بنت الحسین نو زیادہ مار دے جنہاں جھولیاں چ دھیاں کھیڈیاں نے تسی ویکھو نا مزاج بیٹی دا کی ہوندا تلاش کر کے مار دیں یعنی بعضی دفعہ میں روایت پڑھی ہے کہ بی بی پاک بچے چھپ کے بہ گئے نہ پھر بھی مارے ہیں میں ایک بڑی ہمت نال وین کرنا بے بس ہو جائے دے سیداں پوچھے فرمایا بچے ہور بھی نے مینوں زیادہ کیوں مار دیو بے غیرت آدھا تین نہیں مار دے سی تیرے بابا نو مارنے یہ پاس نہیں ظالم مینوں چوکا مار دیو دسیے کیوں مارنے پر میں نے نہ ہاں آدھے اسی علی اکبر نو برچھی ماری ہے تیرے پیو نو ایڈا درد نہیں ہویا اسی غازی عباس دے بازو کٹے نے تیرے پیو نو ایڈی تکلی رونا ہے اینج نہیں تڑپیا چھ زرما میں خود طاقت نال ماریا نے ایک واری بھی تیرے پیو اف نہیں کیتی ایڈا بہادر آئی
میں آپ پریشان ہوئے درد نہیں ہوں چھویں ضرب تے تو آئیے میرے خنجر چ ہاتھ پایا مینو تو پتہ لگن ضربان کا درد ہی نہیں تین ہٹان واسطے تماچا تین ماریا تڑپیا ہوا ہے تے تڑپ کیا دائی او ظالما میں مار لے میری دین میں سب کے آواز ہے ادھر میں پتہ لگا ہے شالا تو دیا تو دکھ نہ ویکے شالا تو بیٹیاں کا درد نہ ادھر میں پتہ لگا ہے اس کو تڑپانا ہے تو تین مارنا ہے لگدیا تین نے تڑپتا ہوئے پیو کربلا رہ گیا دی شام منظوری ہے بھائی اپنی اپنی دعاواں ضرور ذہن چ رکھنا قبولیت میں نہیں ویکھ سک رہا ساڑیاں اکھاں چ اتنی طہارت نہیں لیکن مینوں یقین ہے بی بی پاک دا کوئی وارث ہے ورنہ اتنی روحانیت نہیں آتی اتنی رکت نہیں آتی منگنا ضرور منگنا میں ایک وین کراں شام فتح کر گئی حسین دی دھی دے وین پوچھ دے کیویں چپ کر دی ہے روندی ہے تے شام حل دی سجادہ دن ایک کوئی طریقہ ہی بابے دا سر دے نہیں روئے گی فرمایا دھی پیو دا کٹے سر وے کے زندہ رہنے تے رونے دے نو سر ابراہیم نامی سپاہی سر چا کے دیکھے ٹورن لگے نے سجاد تے بغیرت بلا کے دے ملے صرف او کلی بچی اتنے رہدیاں تیریا پھوپیاں ماوا مت کوئی تیری پھوپھی چاہ کے حسین دے سر نو ملے میں سپاہی تازیانے دے کے اندر بھیج دیا گا این نہیں جرا ترنا مک کے اندر سجاد فرمایا ٹھیک ہے صرف وہی ملے گی زندان داخل ہوئے نے اٹھیاں ساریاں نے سب تو پہلے مسافر ہے شام کھڑیاں وہ مہرے نبوت دا سوار آ گیا اے انج ہاتھ ودائیں بسم اللہ وے اکبر دا بابا میں چاہواں ہاتھ انج ودائیں تو تھے سجاد رو کہ دن نہیں اماں صرف معصومہ ملنا کیوں سجاد فرمایا اماں انہاں دی شرط ہے تسی ملو گے تو تازیانے لے کے اندر آ جان گے ان دے لفظ نے ایڈی سونے ماحول ہی تیری ہائے نکلے ہاتھ تھلے کر کے آسمان نال منہ کر کے دی اچھا انج بچ دئی تے دین بچا میں نہیں ملدی او میرا سمیع بصیر اللہ او میرا غفور الرحیم اللہ میرا سنی بھائی میرا تیرے تے سوال ہے مذہب تو بالا تار ہو کے فرقے تو بہرا کے بشریت اور انسانیت دے تقاضے نال میرا ایک سوال ہے سکی بہن دے سامنے بھرا دا کٹیا سارا وے تے بہن ہاتھ نہ لا سکے ہسنا چاہیے یا رونا چاہیے ہوں ہر کسی کی نگاہ ویکھاں دھی ملدی کیویں بابا دا شیا سنیا سجا ٹر پے جویں جویں بابے دا سر قریب آئے پنڈی آ لیا کھلوتی رہی ہے چار قدماں تے بابے دا سر رہ گئے کھلوتی سکینہ جھن پئی ہے سجا دی آواز آئیے اٹھنا بابا ملن آیا جنی ہوئی کتھے لکھے بابا ملن آوے دھی نہ اٹھے سجا تیری قسم میں نے اتنا ماریا نے میں چون سالاں چ بڑھڑی ہو گئی سجاد میریاں ہڈیاں پانی ہو گئیاں نے میری بنائی مک گئی ہے میں بغیر سہارے دے نہیں اٹھ سکتی سجاد ساتھ تھوڑے رہ گئے زندگی مک گئی او جو کریم بے نیاز ہے اس میرے تے میرے بابا دے عجیب مقدر لکھے نے میں ملن گئی آئی بابے دی مک گئی آئی آج بابا ملن آیا ہے آج میری مک آفرین بھائی آفرین بھائی ملنا میں کوئی نہیں سا میرے تھوڑے رہ گئے شریف شریفاں دا ادھار لہن دینے میرا دل مرن تو پہلے میں بابے دا ادھار لاواں کیڑا ادھارا دیئے ساری زندگی میں بابا دے سینے تے ستیاں تھکا ہویا بابا ایک واری دے میں پیو نو سینے تے سماواں
قیامت دا منظر آئی انا للہ پڑھ کے سجاد پیو دا کٹیا سار معصوماں دے ہتھاں تے بلا تشبیہ رکھے نکے نکے ہتھاں تے پیو دا سارا ہے سجے دیاں زلفاں کھبے کھبے دیاں سجے تاڑی تے رتریت متھے تے محراب لب زخمی نے ابرو کٹے ہوئے گردن بے ترتیبی نال کٹی ہوئی ہے یار جنہ جھولیاں چ دھی کھیڈی ہے جڑے دھی دے پیار تو واقف ہو نکیاں دھیاں دے اپنے مزاج ہوندے نے نویں کپڑے پا کے بیٹی نو بڑی خوشی ہوندی ہے بابا وے میں اپنے کپڑے ویکھاواں ممبر دی قسم ہے مدت دے بعد بابا ملن آیا ہے جڑی پہلا وین کیتا ہے رو کیا دیو جنت دیاں پوشاکاں پا بنا لیا سمنا لیا کدی دی دا بستر ویگ رو رو کے پیا دیے دھی رول گئی ویچ سفران دے اس مت دا پاک نگینا سب چھوٹی قید اللہ مان بھائی دھی رول گئی ویچ سفران دے اس مت دا نگینا سب چھوٹی قیدن میں کون آ دین میں ڈا بھول گیا نام سکینا نہیں نندران دی الحمدللہ ایڈے سونے ماحول میں ایک جملہ ٹھرا کیا کھا تو جو رنے تجھے جڑ پہ رو مڑتے دھی بچپنی چ بابا نال زیادہ پیار کر دی اے فطرت انسانیت بشریت دا تقاضا ہے نکی ہوندیاں دھی پیو نال زیادہ ٹیچ تسی کئی واری ویکھیا سی چھوٹی بچی ہے تسی گھر دیر نہ لائیو بچی پہ جاگ دی بابا آ گیا بھج کے جھولی چ باندھی بابا پانی بعد وچ پینا کھانا پہلے میری سنو جی میرا پتر اما نو بلاؤ ایتھے کھلوا کے انہوں پوچھو اس میں کیوں مارے تسی گھر کوئی نہیں اج میں نما مارے بچیاں دے بڑے پیار آدھے نے پیو نال سارے دن دیا شکایتاں دل چ رکھدی میں بابے نے بھی سنانی ہے میں بابے نے بھی شکایت لانی ہے پنڈی کال والے قرآن دی قسم ہے مدتاں دے بعد بابا سامنے آیا جڑی پہلی شکایت لائی ہے تیری ہائے نکل ویسے منہ تے منہ رکھ کے دیے بابا تیرے بعد شمر میں بڑا مار جائے بابا میرے سارے صدقے اماں دی گلاں کر دی آئی شہید اعظم دے لب حتر کر دے آئے میرے امام دن میں دکھ سنا میں تیرے سنا آیا رو کیا دیے بابا ساتھ تھوڑے رہ گئے نے دکھ ڈھیر نے آ گئے تھے کچھ میرے کول سن لے کچھ میرے گواہ کول پوچھ لے شبیرا دے نے کون ہے تیرا گواہ باقیریا سجاد پھپھی آلیا یا کلسوم ساریاں گلاں جھولی کیتیاں نے گواہاں دا نام آئے دھی پیو دا سر بلند کیتے چہرے دے برابر کر کیا دیے جے گواہ پوچھنے نی رخ سار گواہ ہن دی تنی دے جڑے شامیاں ظلم کمائے پہلے دور لائے آفرین بھائی ایک وین ہور کریے اس وین تے برامدی ہوئے شہزادی پاک دے میں صدقے ہوا پہلے دور لائے نے وت چادر لٹیاں وت آن خیام جلائے بابا اٹھ بہن تیری دے ان ظالم نے ہن گھوڑے نا ایڈے سونے ماحول ایک آخری وین سنو برامدگی ہوئے آہستہ آہستہ معصوما پاک سین دیاں مٹھیاں بند ہوئے لگ پیاں وین مکن لگ پے بلا تشبیہ بابا دے سر تے جھکدی
خاموش ہو گئی ہے سید الساجدین امام المبین دے مصداق جان دے آن سر میرے رواون واسطے گل پہنچان واسطے فرمیندے نے کوئی بی بی نہ روے لگدے متاں دی نکھڑی ہوئی نو بابا ملیا ہے میری بہن نو نیندر آ گئی ہے سم گئی ہے تواڈے حصے دا وین جڑیاں پردے چ بیٹھیاں جدن آکھے نہ سم گئی ہے رباب تلیاں تے کے اٹھ کے آدی ہے ستی تے کوئی نہیں تیرے پیو دے قتل دی اصل گواہ مر گئی ہے شام بچالے معصوم میت الحمدللہ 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 یار موت ہر ویڑے پنڈی کال والے غریب تو غریب گھر بھی جنازہ ہوئے بندے چار پائی تے جنازہ رکھ دیں تو پرا کھلو کے گلا کیتیاں نشیاں پٹا کٹی لائیے آئے تھے مجمع اسی نہیں روندے غریب تو غریب دا وی گھر ہوئے جنازہ منجی تے ہوندا ہے عرش دے نواب دی دھی آئی معصوماں دا جنازہ زندان دی مٹی تے پیا وال کھول کے سیدادیاں وین پیاں کر دیاں شامی عورت داخل ہوئی ہے آلیہ پاک سین مسافر شام پوچھ دینے مکانی ہے مکان دینا یدی نہیں میں ملازمہ زندان کوئی قیدن عورت مر دیئے حکومت دی طرفوں غسل و کفن میں کرنیاں پتہ لگ گئے تہاڈی کوئی بچی مر گئی جلال آ گیا علی دی دیدے چہرے پر میں خبردار اگے قدم نہ رکھیں میں حسین ران دیو میں عباس نہ بناؤ تسی سن بے وارث سمجھ لیا میں مالک کے کن دی دی ہوں میں جلال نال ویکھا میں شام جلا دیا تسی حدود اللہ نو کیویں توڑ دیو تین نہیں پتا معصوم غسل معصوم دین دے تیری کیڑی جرت ہے تو نو ہاتھ لائیں پنڈی والے آ میں منبر دی قسم ہے شامی عورت حیران ہو کے دی ہیں قیدن بی بی تو کوئی زادی سید زادی ہے میری سین دی آواز ہے یہاں میں مکہ منا دی دیاں میں زمزم و صفا دی دیاں میں محمد مصطفیٰ دی دیاں محمد دا نام ہے حیران ہو کے دی قسم چوال ہے آج پتہ لگ گئے تو محمد مدینے والے دی دیئے سال ہو گئے سڑے مرسن گھرن جا کے دستے نے کسے باغی دیاں بہنا قید جے تو سیدادی ہیں ساڑی اوقات نہیں تو دلان دعا کفے قسم چوال ایسی بھولیاں سا نہیں پتا دے اجازت میں توڑی بچی دی زیارت کرنا فرمایا کر لے زیارت اس سے جملے تے برامگی کرے تے میری اندھیاں بہنہ میں سید منت پیا کرنا راج راج روے اے او مظلوم ہے حسین دی دی جنہوں راج کے کسے نہیں رویا اتنا روے ہے شام علی مسافرہ تیرے تیرا دی ٹور جائے منبر دی قسمیں جا دی ایک باری اجازت دے میں زیارت کرلا شامی عورت معصومہ دی زیارت کی تی ہے پٹ دی باہرہ کیا دی ہے قیدن بی بیاں بچی دی ماں کیڑی ہے ربابا دی ہے کیوں دی ہے دس نہ تیری دھینوں بیماری کیڑی آئی ہے مرن دے بعد دیا کنا چورت جاری ہے رو کیا دی ہے مریضہ تے کوئی نہیں علی اکبر دی جا مرد ماچے مارے او ایس پیو دیلا او ایس پیو دیلا ماتم حسین ماتم حسین او علی اکبر دی اچھا جے جوڑ پہ او سرد پرسا کرو میں آخری بین پڑا شامی عورت آ دی اکی میں مار دے رہن رباب رو کیا دیئے ہاتھ پا کے اینڈیاں آئیو والا ویچی آدھا وال وال باد کردار او کن گیا غازی ماتم حسین